هيلو اسلام عليڪم، اميد ڪريان ٿو اوهين سڀ خيريت سان هوندا. ڪافي دوست يار مون کان پڇن پيا ته جيڪو اوهان ڪل ويڊيو اپلوڊ ڪيو آهي ته هن ۾ صرف هڪڙي ڪمي رهجي وئي آهي ته اسان کي اهو ٻڌايو ته هو ويڊيو اسين مڪمل ڪري اسين شاعريون ٺاهڻ شروع ٿي وڃون. ته دوستو اوهان جي ڪري ڪافي دوستن جا مون کي فون به آيا آهي، ڪافي ميسيج به آيا، ڪافي منهنجو نمبر واٽس اپ نمبر به گهريو آهي، چون پيا يار واٽس اپ تي اوهين سائونڊ موڪلي ڏيو. ته يار سائونڊ موڪلڻ جي ڪا ضرورت ڪونهي ته اوهين ٻڌايو آئون ڪنهن ڪنهن کي موڪليندس، مون وٽ ايتري ايم بي ڪونهي، ڳالهه ڪريان سڌي ٺيڪ آهي. باقي اوهان کي ٻڌايان ٿو ته هن طريقي سان اوهين وڃي ڊائونلوڊ ڪري سگهو ٿا. توهان کي ٻڌايان ٿو ته ويڊيو اوهين ڪٿان ڊائونلوڊ ٿيندا ته ڪهڙي نموني پاڻ کي ڊائونلوڊ ڪرڻا پوندا. صفا هر ويڊيو جيڪو دنيا جو سائونڊ آهي هو به اوهين ڊائونلوڊ ڪري سگهو ٿا. ته سڀ کان پهرين جيڪڏهن منهنجي چينل تي اوهين نيا هجو ته سبسڪرائب ڪري ڇڏجو، ويڊيو کي پورو ڏسجو. جيڪڏهن پورو اوهين نه ڏسي سگهو ته پوء اوهين سائونڊ جي اميد نه رکجو، ڇو ته اوهين نه سکي سگهندا ته پوء ڪٿان اوهين سائونڊ لڳائي سگهندا. ته دوستو اوهان جي ڪل آئون نياپن جي ڪري يا ڪل اوهان جيڪو مون کي عرض ڪيو، جيڪو اوهان مون کي ميسيج ڪيا، ڪل فون به ڪيا ڪافي دوستن ته يار اسان جو جيڪو سائونڊ آهي واٽس اپ نمبر اوهان جو ڏيو، ته واٽس اپ نمبر اوهان جو ڏيو ته موڪلي ڏيان. مون چيو ڳالهه ٻڌو، واٽس اپ جي ضرورت نه آهي، ٺيڪ آهي اوهان کي ٻڌايان ٿو اهڙو طريقو، صبح جو آئون ويڊيو اپلوڊ ڪندس جيڪو اڄ ڪري رهيو آهيان. ته مون چيو سائونڊ اوهان کي ٻڌائي ڇڏيندم اوهين ڪٿان ڊائونلوڊ ڪري سگهو ٿا. مون کي به ڪنهن موڪليا ڪونهي، مون به ڊائونلوڊ ڪيا آهي، ٺيڪ آهي. ته هر جيڪو سائونڊ آهي اوهان کي ملي سگهندو ته هتان وڃي اوهين ڊائونلوڊ ڪري سگهو ٿا. ته دوستو اوهين شاعري ٺاهڻ ته بلڪل مون ڪل جيڪو اوهان ويڊيو ڏسيو ڏنو آهي ته هن ۾ اوهين بلڪل سکي ويا هوندا ته ڪٿان شاعري رڪارڊ ڪبي آهي، ڪيئن ڪبي آهي. ته هن ۾ اڄ هڪڙي ڪمي رهي آهي ته اوهان کي ٻڌايان پيو. توهان ڪل مون کي چيو هو ته سائونڊ، ٺيڪ آهي، سائونڊ اوهان کي ٻڌايان پيو. ته دوستو ته پاڻ ويڊيو اسٽارٽ ڪريون ٿا. ٻڌو ته اوهان کي سائونڊ جي ضرورت آهي ته اوهان کي ٻه ٽي اپليڪشنون، جيڪڏهن اپليڪيشن جي ڪو ضرورت ڪونهي، باقي ايپ اوهان وٽ هوندا، منهنجي خيال ۾ هوندا، ڇو ته اهي دنيا جا ايپ هلندڙ ايپ آهي. ته هن ايپ هوندا، هڪڙو آهي ٽڪ ٽاڪ آهي، ٻيو آهي جيڪو يوٽيوب آهي، وڊميٽ آهي، اهو اوهان وٽ ايپ هجي هوندا، ٻيو سنيڪ ويڊيو آهي اهو به آهي، ٺيڪ آهي. اهڙا اوهان وٽ اپليڪيشنون منهنجي خيال ۾ هونديون، ڪافي دوستن وٽ هونديون، ٺيڪ آهي. ته اوهين وڃي ڪيئن پنهنجا جيڪو سائونڊ آهي، هر سائونڊ اوهين ڪيئن، جيڪو سائونڊ اوهان کي نٿو ملي ته وري مون کان ويڊيو ۾ اوهين ڪمينٽ ڪندو ته اوهان کي وري هن طريقي سان ساڳي ئي هن کان ٻڌائيندس ته اوهين ڪٿان هي سائونڊ وڃي ڊائونلوڊ ڪريو، ڪهڙو نالو مٿان سرچ ڪريو ته هن جي وجه سان هيٺان سائونڊ اچي ويندا، ٺيڪ آهي. ته پاڻ جيڪو اوهان کي سائونڊ جي ضرورت آهي ته پاڻ ٻه ٽي اهڙا ايپ آهي مون وٽ، اوهان کي ٻڌايان پيو ته هن ۾ سائونڊ هر سائونڊ ملي ويندو، ٺيڪ آهي. اوهان کي اردو سائونڊ ملي، سنڌي سائونڊ کپي، جيڪڏهن جيڪو مارواڙي سائونڊ آهي، جيڪو ٿر سائونڊ هلي پيو، ٽرينڊنگ ۾ سائونڊ هلي پيو، اهو سائونڊ کپي، جيڪو به اوهان کي سائونڊ کپي ته اوهان کي ٻڌائيندس، ٺيڪ آهي. ته پاڻ اسٽارٽ ڪريون ٿا، ڪٿي سائونڊ ملندا ته پاڻ اوهان کي ٻڌائي ويڊيو کي ختم ڪريون ٿا، ٺيڪ آهي. ته ويندا سڀني سنيڪ ايپ هوندو شايد منهنجي خيال ۾ سڀني وٽ هوندو، ٺيڪ آهي. هي پاڻ اسٽارٽ ڪريون ٿا دوستو. سرس پاڻ هاڻي لکنداسين سنڌي رنگ ٽون. هي مون وٽ اڳ ۾ سرچ ٿيون پيا، ڏسو ته وڃي ويڊيو ۾ ڏسو ته هن ۾ اوهان کي تقريبن ٻه يا ٽي جيڪو اوهان کي پسند اچي هو اوهان کي رنگ ٽون ملنديون، ٺيڪ آهي. دوستو هي ته يار آواز آهي، اوهان کي ٻڌايان پيو ته ڪٿان اوهان کي ملنديون. ٺيڪ آهي، اهو ته ڪلام آهي، سوري، هتان اوهان کي ڪونه ملندي، هي ته ڇو ته لکيل ئي غلط آهي. Sindhi ring tone background sound background music هي اچي ويو ته هن ۾ اوهان کي ملندا. پهرين مون غلط ٻڌايو، هي هن ۾ اوهان کي ملندا، ٺيڪ آهي. ڏسو چيڪ ڪريو، اوهان کي چيڪ ڪرايان ٿو، ٺيڪ آهي. هي ڏسو ڪهڙا وي آء پي سائونڊ آهي. هي ڏسو ڪهڙا بهترين سائونڊ آهي، هي ڏسو ۽ پاڻ وڃي ڊائونلوڊ ڪري سگهو ٿا هتان وڃي سيرا ريبٽ۔ سڀ معنيٰ سائونڊ آهي، چيڪ ڪري سگهو ٿا، ٺيڪ آهي، سڀ سائونڊ آهي. ٻيو جيڪو اوهان کي اپليڪيشن آهي هن جي باري ۾ خبر پئجي ويندي ته اوهين ڪٿان وڃي ان ۾ اوهين ڊائونلوڊ ڪري سگهو ٿا. ٻيو طريقو آهي ته اوهان ڪهڙي نموني جيڪو اوهان کي ڪافي ٽرينڊنگ سائونڊ آهي هو ڪٿان ملندا، ته هو به ٽڪ ٽاڪ ۾ هن ۾ اوهان کي ملندا. اوهين لکجو سنڌي يا ائين نه لکجو، پوئٽري بيڪ گرائونڊ سائونڊ، ٺيڪ آهي، هتان به اوهان کي ملي ويندا، ٺيڪ آهي، هتان اوهان کي ملي ويندا. هي ڏسو، هي اوهان کي ٻڌايو، هن ۾ اوهان کي ملي ويندا، توهين هن ۾ ڏسي سگهو ٿا. هي ڏسو، هي سڀ بيڪ گرائونڊ سائونڊ آهي، ٺيڪ آهي، هي ڏسو۔ If you die. ڪي عباسي بهترين سائونڊ آهي، ڏسو هر سائونڊ اوهان کي هتي ملي ويندو، ٺيڪ آهي، هر سائونڊ اوهان کي ملي ويندو. ته پاڻ جيڪڏهن ويڊيو جيڪڏهن سمجھ ۾ نه آيو هجي ته وري ڪمينٽ ۾ ٻڌائجو، توهان کي ٻڌائي ڇڏندس. باقي اوهان جي لاء ويڊيو صفا جلدي ٺاهي ڇڏيو آهي، ٺيڪ آهي، وري اوهان جي لاء صبح جو ويڊيو هن ٽائيم پڄي ويندو، ٻيو وري نيڪسٽ ٽاپڪ تي۔ Okay, good bye.